تم بەری بانگا سبێ دوو من دلۆرینە وڵات هەر بە قوربانە چیابن شار و باژار و فەلات دەرگەهێوی ناخوەجارێک بۆ پەرستە دووڤەکە مەحەیا کەنگی مەمێ من دووری زینێ دوودکە زین ji ava vê feratê her demî nûtir dibe gul ji kanîka dilatê bêguman geştir dibe geş dibin gulzar û bexçe mest dibin لعل و لیلاف vê meyê serxweş kirin nesrîn û nermîn û gulaf